ئەسسالامۇئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلار. خېلى ئۇزۇن بولۇپ قالدى، مەن سىلەرنى سېغىنىپ قالدىم، سىلەر مېنى سېغىنىپ قالغانسىلەر. بۈگۈن مەن بىر جىددىي خەۋەر بىلەن سىلەر بىلەن ئورتاقلىشىشقا توغرا كەلدى. ئۇ بولسىمۇ سۈرىيەدىكى قېرىنداشلىرىمىز. يېقىندا بىز قانۇننىڭ ماقۇللانغانلىقى ھەققىدە خوش خەۋەر بەرگەنتۇق. مانا ئاڭلىدىڭلار، ما ئىككى-ئۈچ كۈننىڭ ياقىسىغا پىرېزىدېنت ترامپ ئەپەندىمنىڭكى قانۇنغا قول قويىمەن دەپ ئۆزىنىڭ پوزىتسىيە بىلدۈرگىنىنى. بۇ خوش خەۋەرلەرنى مەن دېمىسەممۇ سىلەر ئاڭلاپ تۇرۇۋاتىسىلەر. ۋويس ئوف ئامېرىكىدىنمۇ بەردى. بىز مۇشۇ قانۇن ماقۇللىنىپ بولغاندىن كېيىن، بىز ئۆزىمىزنىڭ سەرگەردان قېرىنداشلىرىمىز، تايلاندتىكى، سۈرىيەدىكى، تۈركىيەدىكى ئىقامەتسىز قالغان، پاكىستاندىكى، مىسىردىكى، دۇنيانىڭ ھەممە يېرىدىكى سەرگەردان خەتەر ئاستىدا قالغان ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا پاناھلىق تىلىگەن مىسىردىكىدەك، تۈركىيەدىكىدەك ۋە ھازىرغىچە جاۋاب چىقمىغان بارلىق قېرىنداشلىرىمىزنى تىزىملاپ، بىز ئامېرىكا ھۆكۈمىتىگە مۇشۇ قانۇندىن كېيىن ئاپىرىپ، مۇشۇلارنىڭ مەسىلىلىرىنى ھەل قىلىمىز. ھەتتا ئامېرىكىدىكى نەچچە يىللاردىن بېرى سىياسىي پاناھلىق تىلەپ، ھەل بولمىغان قېرىنداشلارنىڭكىنى مۇشۇ ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسى دەرھال بۇنىڭغا يول مېڭىپ، مۇشۇلارنىڭ جىددىي پاناھلىقىنىڭ چىقىشى ھەققىدە خىزمەت قىلىمىز دېگەن مەسىلىلەر ئوتتۇرىغا قويۇلغان. بۇنىڭ ئۈچۈن ھەممىمىز ئىدىيە تەييارلىقتا، ھەممىمىز جىددىي تەييارلىقتا. ۋەتىنىمىزنىڭ مۇستەقىللىقى ئۈچۈنمۇ، شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇرىستاننىڭ قەتئىي مۇستەقىل بولمىسا ئۇيغۇرنىڭ ھايات قالمايدىغانلىقىنى دۇنياغا دېيىش، تونۇتۇش ۋە بۇ كۆۋرۈكنى سېلىش يادرو گۇرۇپپىلىرىنى قۇرۇش توغرۇلۇقمۇ مەن سىلەرگە دەپ بولغان. لېكىن بۈگۈن مەسىلە باشقىچە. يەنى جىددىي بىزنىڭ ئۆزىمىزنىڭ ھازىر دۇچ كېلىۋاتقان مەسىلە ئۈستىدە مەن ھەرقايسىلىرىغا بىر بايانات بەرمەكچى. ئۇ بولسىمۇ ئۆتكەندە سۈرىيەدىكى خانىم-قىزلار، ئانىلار، قىزلىرىمىز ۋە نەۋرىلىرىمىز، نارەسىدە بالىلىرىمىز گۇناھسىز ئاشۇ تايلاندتىن، مالايشىيادىن ئەكەلگەن پېتى ئاپتوبۇسقا بېسىپ، ئاشۇ سۈرىيەگە ئاپىرىپ، ئەرلىرى ھەممىسى ئۆلۈپ، مۇشۇ ھېچنېمىنى ئۇقمىغان ئادەملىرىمىزنىڭ قان ئىچىدە قىرىلىپ تۈگىگەنلىكى، ئۇنىڭ پەرزەنتلىرى ۋە خانىملىرىنىڭ PKKنىڭ ۋە كۇرد قېرىنداشلىرىمىزغا ئەسىرگە چۈشكەنلىكىدىن خەۋىرىڭلار بار. ئۇلار ئۇ يەردە شۇنداق قىيىنچىلىقتا تۇرۇۋاتىدۇ. ئىقتىسادىي جەھەتتە شۇنداق بولسىمۇ، ئەمما ئامېرىكىنىڭمۇ داۋاملىق كۆڭۈل بۆلۈپ بولغاچقا، تۈركىيەدىمۇ كۆڭۈل بۆلۈپ تۇرغاچقا، ئۇلار يەيدىغان، ئىچىدىغان دۇنيانىڭ تەمىناتىنى بېرىپ تۇرۇۋاتىدۇ. بۇنىڭدىن 500-600 قېرىنداشلارنى تۇغقىنى بار، دوستلىرى بار، ئىقتىسادى بارلار قۇتۇلدۇرۇپ چىقالىدى. ئۇلار تۈركىيەگە كىردى. لېكىن خۇدادىن باشقا، شەرقىي تۈركىستان، ئۇيغۇرىستان ۋەتىنىدىن باشقا، ھەرقايسىمىزدىن باشقا ھېچنېمىسى يوقلار، ئاشۇ نارەسىدە بالىلىرى بىلەن سىلەر بىلەن بىزگە تەلمۈرۈپ تۇرماقتا. بىز خالىغان ۋاقتىدا گەپ قىلدۇق. ئۆزىمىزنىڭ ئىشىمىز بىكار بولۇپ قالسا، ئاغزىمىزغا ئالدۇق، بولمىسا ئالماي كەتكەنلەرمۇ بار. شۇڭا بۇ مەسىلىنى بۇ قېتىم ئۇنداق قويۇپ قويمايمىز. مانا، ئۆتكەندە بىر قېتىم بۇنداق چىقىپ كېتىدۇ دېگەن ئۇچۇرلاردىن ماڭا كەلگەن خەۋەردە مەن تاشقى ئىشلار مىنىستىرلىكىگە كىرىپ، ھەممە ئەھۋالنى دېدىم. ئۇلار بەش-ئالتە ئادەم ئاڭلىدى. ئىككى-ئۈچ كۈن ئىچىدە بۇ گەپ بېسىقىپ قالغان، قايتۇرمايدىغان بولۇپ. بۇ ئىش بىر قېتىم ئۆتكەلدىن ئۆتكەن، قېرىنداشلار. ئەمدى بۇ قېتىم يەنە پۈتۈن توكلار كېسىلىپتۇ. مۇناسىۋەت تېلېفونلار توختىتىلىپتۇ. خىتايدىن ۋە باشقا دۆلەتلەردىن ۋە پۈتۈن دۆلەتلەردىن بۇلارنى ئۆزىنىڭ دۆلىتىدىن ئەكېتىدىغانغا ئادەم كەپتۇ. ھەم مۇشۇنداق شارائىت ئاستىدا ئەگەر خىتاي مۇشۇ 1300 بالىنى ئەكېتىپ، 700 ئايالنى ئەكەتسە، بىز مۇشۇنىڭغا قاراپ تۇرساق، دۇنيادىكى تەشكىلاتلار، بىز جىنايەتچى بولىمىز. تەشكىلاتلار رەھبەرلىرى، مۇشۇ دۇنيادىكى ئاكتىۋىستلەر، ئالدىغا چىققانلار ۋە بايلار ۋە مۇشۇ ئىقتىساد توپلاۋاتقانلار، بىز ناھايىتى جىنايەت ئۆتكەزگەن بولىمىز تارىختا. مەن ھەم شۇنىڭ ئىچىدە. شۇڭا بىز بۇدا قانداق قىلىمىز دېگەندە، ئىككى ئوپشن، ئىككى يول بىلەن مېڭىشىمىز كېرەك. بىرى، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ۋە ئامېرىكىدىكى مۇناسىۋەتلىك ئورگانلار ھەم PKKنىڭ دۇنيادىكى ھەممە دۆلەتلەردىكى تەشكىلاتلىرى ئارقىلىق بۇلارنى جىددىي توختىتىپ قېلىش ئۈچۈن يول مېڭىشىمىز كېرەك. يەنە بىرى، بۇ قېتىم ئەمدى يەنە بىر نۆۋەتكە قويماي، بۇلارنى قەتئىي قۇتۇلدۇرۇپ چىقىش ئۈچۈن يول مېڭىشىمىز كېرەك. ئۇ بىزنىڭ بالىلىرىمىز. ئۇ بىزنىڭ قىزلىرىمىز، ئانىلىرىمىز. ئەگەر بىز مۇشۇ ئالدىمىزدىكى ئادەمنى، تايلاند بىلەن مۇشۇ PKKدىكىلەرنى قۇتۇلدۇرالمىساق، ۋەتەننى قۇتۇلدۇرۇشتىن سۆز ئاچمايلى، قېرىنداشلار. بىز ئالدىمىزدىكى بىلەن چاتىقىمىز يوق. نېمە ئاسان بولسا شۇنى تۇتۇپ، ئۇ يەردە مەجلىس ئاچتۇق، بۇ يەردە گەپ قىلدۇق، ئۇ يەردە مەجلىس، ھەممىسى نۆل. شۇنىڭ ئۈچۈن قانداق قىلىمىز؟ نۆل بولماسلىقى ئۈچۈن، ئۆزىمىزمۇ ۋىجدانىمىز چىدىمايدۇ. ھەممە تەشكىلاتلارمۇ ئۆزىگە سەتچىلىك بولىدىغانلىقىنى ئۇقىدۇ. شۇڭا بىز ئىككى يول دېگەن يولۇم، بىرى ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرى ۋە دۇنيادىكى دۆلەتلەردىكى PKKنىڭ تەشكىلاتلىرىغا مېڭىش. يەنى ئىككىنچى يول تۈركىيەنىڭ ئۆزى. ھە، راست، تۈركىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى ھۆكۈمەتكە تۈركىيەدىكىلەر مېڭىش. ئىككىنچى يول مۇشۇ بىزنىڭ كونا ئىنقىلابچىمىز، مەسلىھەتچىلىرىمىزنىڭ بىرسى بولغان ئابدۇرېھىم ھاجى بۈگۈن بىر سۆزلەپتۇ، مەن بۇ سۆزنى ناھايىتى قوبۇل كۆردۈم. ھەر بىر ئادەم، مانا مەنمۇ 500 دوللار بېرىمەن. پۇلى بار، خىزمىتى بار، ياۋروپادا، كانادادا، ئاۋسترالىيەدە 500 دوللار بېرەلەيدىغانلار جىق. بىز 1000 ئادەم 500 دوللاردىن پۇل بەرسەك، شۇ پۇلنى سومكىغا سېلىپ، تۈركىيەدە PKKنىڭ چوڭ ئىشخانىسى بار ئىكەن. ئۇ پۇلنى يىغىدىغانغا مەيلى ئاۋسترالىيەدىكى غوپۇر ھاجىم بىلەن نۇرمەمەت مەسئۇل بولسۇن، مەيلى ماۋۇ يۇرتلار بىرلىكىدىكى كۆسەن ئەپەندىملەر مەسئۇل بولسۇن، مۇشۇنداق بىر خەلق ئىشىنىدىغان ئىشەنچلىك، مەيلى سېتىم تۈركلەر مەسئۇل بولسۇن، خەلق ئىشىنىدىغان تەشكىلاتلاردىن بىر نەچچىسى بار. كىم بولسا بولسۇن، بىر تەرەپسىز بىر ئادەم بۇ ئىقتىسادنى توپلىسۇن، بىز دۇنيا بويىچە ئىقتىساد يىغايلى. بۇ ئادەملەرنى پۇلغا بېرىدىكەن. پۇل بېرىپ ئەكەتسەڭلار بېرىمىز دەپتۇ. بۇ گەپ ئېنىق بولغاندىكىن تۈركىيەگە يۆتكەپ كېلىدىغان يولنى مائارىپ جەمئىيىتى، ئۆلىمالار جەمئىيىتى، سېيتىم تۈركنىڭ تەشكىلاتى، بۇلار ماڭسۇن. ئىقتىسادىي مەسىلىدە بىز دۇنيا بويىچە ھەرىكەت قوزغاپ، ئاشۇنداق بىر مەسئۇل بولىدىغان بىر ئورۇننى مۇشۇنىڭغا ئىگە قىلىپ، مەنمۇ 500 دوللار بېرەي، مانا ئابدۇرېھىم ھاجىم مەن 500 دوللار بېرەي دەپتۇ. مانا بۈگۈن بىر كۈننىڭ ئىچىدە 500 دوللار بېرەي دەيدىغان ئادەمدىن 10-20 ئادەم چىقتى، قېرىنداشلار. بىز 1000 ئادەم بەرسەكلا، ئاشۇ پۇلنى ئەكىرسەك، ئەگەر پۇلغا بېرىدىغان بولسا، پۇل بىلەن بۇلارنى قۇتۇلدۇرۇپ چىقايلى. بۇ ئىككىنچى يولىمىز، قېرىنداشلار. مۇشۇ ئىككى يولنىڭ بىرىنى يا سىياسىي يول بىلەن ئۈستىمىزگە مەسئۇلىيەتنى ئالايلى، ياكى ئىقتىسادىي يول بىلەن ئۇلارنى ئاشۇلاردىن، ئاشۇ تەشكىلاتلار بىلەن گەپلىشىپ قۇتۇلدۇرۇپ چىقايلى. جىددىي ھەرىكەتكە ئۆتۈڭلار، قېرىنداشلار. ئۇيات بولىدۇ ھەم ناھايىتى ئېچىنىشلىق پاجىئە بولىدۇ. خىتايغا ئاپىرىپ، 1300 بالىنىڭ ئۈچەي باغرىنى كېسىپ، ئىمپورت، ئېكسپورت قىلىپ ساتىدىغانغا دەسمىگە بەرسەك، ئاشۇ 700 ئانا بالىلىرىمىزنى ساتىدىغانغا دەسمىگە بەرسەك، بىزگە سەتچىلىك بولىدۇ. ئۇنىڭ ئىچىدە قېپ قېلىشنى خالىغانلار شۇ يەردە قېپ قالسۇن، چىقىتىمەن دېگەنلەرنىڭ ھەممىسىنى پاك-پاكىز قايتۇرۇپ چىقىش بىزنىڭ مەجبۇرىيىتىمىز دەپ قارايمەن. شۇڭا مەن بۈگۈن مۇشۇ جىددىي باياناتنى، مۇشۇ PKKدىكى قېرىنداشلىرىمىزنى قۇتۇلدۇرۇپ قېلىشقا پۈتۈن دۇنيادىكى بارلىق تەشكىلاتلارنى چاقىرىق قىلدىم. مەيلى تۈركىيەنىڭ ئىچىدىكى بىر نەچچە تەشكىلات بولسۇن، مەيلى گېرمانىيەدىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، ئامېرىكىدىكى ئۇيغۇر ئۇيۇشمىسى، ئۇيغۇر ئۇيۇشمىسىنىڭكى، يەنە ئۇنىڭدىن باشقا ئامېرىكىدىكى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق پىراجىكى، مانا مۇشۇلارنىڭ ھەممىسى، سېيتىم تۈركنىڭ شەرقىي تۈركىستان مەجلىسى، ئۆزى پارتىيە دەپ قۇرۇلغان پارتىيەلەر، ھەممىڭلار ھەرىكەتكە ئۆتۈڭلار. گەپ قىلماق ئاسان، نۇتۇق سۆزلىمەك ئاسان، ۋىدېئوغا چىقىۋېلىپ كۈندە گەپ قىلماق ئاسان. رەسىمگە چۈشمەكمۇ ئاسان، لېكىن ما ئەمەلىي ئىش قىلماق تەسرەكىنىمۇ قىلىڭلار. قىلىۋاتىسىلەر، قىلىپ كېلىۋاتىسىلەر. يەنىمۇ بىر رېئاللىقنى، مۇشۇ PKKدىكىلەرنى، تايلاندتىكىلەرنى قۇتۇلدۇرىدىغان، قىرغىزىستان تۈرمىسىدىكىلەرنى قۇتۇلدۇرىدىغان مۇشۇ خىزمەتنى ئىشلەڭلار. ما قېتىم زاكات جىققان ۋاقتىدا مەن سىلەرنىڭ قىرغىزىستان تۈرمىسىدىكىلەرگە بەرمىگىنىڭلارگە ئىشەنمەيمەن. بەلكىم تۈركىيەدىكىلەرمۇ پۇل ئەۋەتكەندۇ، ئامېرىكىدىكىلەرمۇ پۇل ئەۋەتكەندۇ، باشقا دۆلەتتىكىلەرنىڭ. بۇنىڭدىن كېيىن ئاۋۋال تايلاند تۈرمىسىدىكىلەر بىلەن قىرغىزىستان تۈرمىدىكىلەرگە بېرىپ بولۇپ، ئاندىن كېيىن باشقىلارغا ياردەم قىلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. قۇربانلىقنىڭ پۇلىنى جىققاندىمۇ قىرغىزىستان تۈرمىسىدىكى، تايلاند تۈرمىسىدىكىلەرنى ئۇنتۇپ قالماسلىقىڭلارنى ئۈمىد قىلىمەن. رەھمەت سىلەرگە.